Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هؤلاء عندو لكم عند حديركم أما لا علم زلهم سمعتنا سلام نأخذكم يقول زي مايكروفون ميديا حدش تقولكم كعامن قاعد احنا مساهم نالنا هاي كل شيء عمد مستي ناي زفيت سيف نأكلكم إنكم تقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شيرن غيركم بنعصم عوون بخبرنا عندكم سمعتنا باركس زي قبلنا انكم عبس حكم نولكم من مسلم من خريستيان أرثوذكس بيت كريستيان تختلت زغونكم من ناي مسلمنا حدا رمضان عبي صوم تجمير لما انكم عبس حكم بسلام يودوكم النابلنا نافتو لو يحزنا لكم مسينا دلنا ولا ينعس لكات عصرت حدا ون سمعتي لكات عصرت حدا ون انكم عبس حكم سمعتم كفي لي حسون نمبر كاونتي يور بليسينج يقولوا صعدوا تاي مالتي كل شيء تغاني نزرينا تازنا ايش تيز غودلتنا ايام برت بزو حز توهاونا تبزو حبينا زلو عين فولطونمو تزلك صغاتات موصار كفيلكا زيزين هن لكان تقصركا اتن حماقات ون زرزر اندحروصي هاين اتن حماقات تبلن اتن يبلين تبلن بتاع حصرت ين سلازي كفيلنا حدا كزاس تمسجن كنوللنا لك 11 تمهاراي كله نهم مهار لاب تግራይ ዘሎ መንእሰይ ቆልዓ ዝተባሃለ ናብ ትምህርቲ ቤት ክኸደሉ ዝተገብረ ብዙ እኳ كنا مسجنا يجبأنا እንኳ ኣብፅሕኩም ክብለኩም ይደልን ለካት 11 እውን ምክንያቱም ኩሉ ነገር ከን الناس حلو እዮም ዝደልና ዘሎ ተምጸላትና ሁሉ ኣብ ትግራይ ዘሎ كن الناس حلو لك بزعوا نكاتيت كن وقصها لكات 11 ናይ ሞት ናይ ደም ናይ ግዛዕያ እናወለ ዝጽፉ ዘለው ይውድብ ሕዋሓት ንኽንጸልእ كل السعر وزلو قن من تاي مسلكم تجراي بزي ما راح يقريا نسنساها صالينا تفلالينا نخنو وادا ايو تسعر ممو نحنا قن كفلنا تزلنا هنحسب لنا تزقود لها عمه نمالئ كنحسب لنا ازي نوركو نافتو نايلم مع انتخاب كاب كورم كتما بتعم زحقوس زينا سمعنا لنا كورم كم تستوسوا نكافتن خلت كتماتات زوبا دوب تجراي ኣብ ኮማንድ ፖስት ብናይ ብልጽግና ብናይ ዓብይ አሕመድ ወታደራት ትሕሎ ዝነበረት ሁሉ ዝነበረ ነባሪት ብጣዕሚ ብስቃይነ መከራን ዝነበረ እዩ ህዝብ ግን ብጣዕሚ ደስ ይሉና ኢሎም እንካብኡ ካብ ኮረም ከተማ ዝተዛረቡ በዓልቶም ብልሳኖም ስምዑ ሰማዕተይ ብጣዕሚ ዝሕጉስ እዩ ካብ ኩሉ ከባቢታት በዓልና ነኽብር ኣለና ብጣዕሚ ደስ ይሉና ነፃነትና ረኺብና ይብለለው እዚ ነፃነት ኣብ ደቡብ ተረኺቡኒ ከዓመ ኣብ ምዕራብ ትግራይ ክድገም ኢና እንደልዩ ምዕራብ ትግራይ እንተ ወዓልካ እንተ ሓደርካ كدقم اللو وصولك بزينا سلامنا ندلي يجزع مزع يزبهار زلو كون الكايو تجراي ترحيا سينا زنيها تجراي إياه تدوليو أتو كترخو زقبقة أتو بسمع التفرم كله تخل كلا زنيها بر أبي أحمد وق أنت زي هالو إن فرارح أنت نبرة دستو إيو كالتون كل بخل أنفت زلو زرزر هذا خات تيدلن من مسان هو نجار يلن تجراي ترحيا 4% ناي جزءاتها سينا فرق زبحال هزبها عامة بتقرأي زنبر هزبنا خا فرق كبحال بزغل تماز عبيد زنبر اللي زل يمو ازي انتي وعال كانت حادرك عمل سخرك كبر لو باك جزي تودي ايو تمال ايو نير تمعلتي خنبل لنا لو مو ايو يصبح حي انتي كونه تمال ايو نيرو كل نجر تودينا اما ربتهم الله سوز قبام تمال انت مثلنا نايله مع عامت مالتيو لفزف انتي كون نايله مع عامت نايله مخلت عامت كن انتي كون نبلس نايله 4 عامت ايو እናበልና ኢና ከድዛረበሉ ዝግበና ምክንያቱም ኩሉ ነገር ክንናስ ሕሉ እዮም ዝጎርና ኣለው እዩ ጻዕራም ዝንየ ንሕና ግን እናሳሕን ቋብስ ሕኩም ኢና እንብል ዘለና ናው ንሕለፍስቲ ዝብዞም ኮናይ ከተማ ኮረም ንስማዓዮም ብጣዕሚ ዝሕጉስ ዜና እዩ ከተማ ኮረም ንልዕሊ 3 ዓመት ኣብ ትሕቲ ኮማንድ ፖስት መሓደር ዝነበረት እንትኾን ሕዚ ኣብ ትሕቲ ግዝያዊ ምምሕዳር ብምህላዎም ብዘይ ገደብ ዕለታዊ ስራሕቶም የሳልጡ ከም ዘለውን ብሄራዊ በዓል ለካት 11 ንምዝካር እውን ዕድል ከም ዝፈጠረሎም ነበርትታ ከተማ ይገልጹ ከተማ ኮረም ሓራዝ ወጽቱልያ መበልኻላይ እንደገና ድርብ ዓወት ለካት 11 ጀጋኑ ሰማዕታትና ዓመት 5 ዓመት ዘይሰከርናሉ ሕዚ ብምዝካሬ ናይ ድርብ ዓወት እዩ በተለይ ከም ኮረም لكات 11 مخبر هاو سلام سلديله عنقفات نيرو فازجين شتون سلام سلترخبه كنا خورينا موديل حراستين كتخون تامهرتون تماهيرا سلطان حيزا معرم مستو دتوعتاي زعوا عدا زعوا لمعاتا زعوا قداياتا نكتوسن لجبرتا لكاتيتيا ناي تግራይ ህዝብ ጥራሕቲ ይኾነስ መላ ኢትዮጵያን ሓራ ለወጽሉ ሰላም ለወጽሉ ምዃኑ
ስለልረጋገጸሉ ዕለት ስለልኾነስ ደስታ ይስምዐኒ ለካቲት 11 መሰል ብሔር ሰባት ዘረጋገጸት ምዃና እቶም ነበርቲ ይረዱ ኣዶ ከይትሞት ላትኻናኸንኻ ዓዲ ምሕራስ የለይ ሒዝና ላኸና ቆልዒት ሮርማን ላተወለዱ ትምህርቲ ብደንቢ ለይትመሃረ ተመሃር ላተባሃለ ክሻዕ መሰረተ ትምህርቲ ከለል ባዕለይ ተምሂረ እየ ማለት እዩ እዚ ዝሓለፈ ኮነና ናብ ሓደ ኣጀንዳ ኣቲና ተመኻኺርና ናብ መሰረተ ልምዓትና ክናልምዕ ሽም የካቲት 11 እውን ክቅፅል ክብሩ ክቅፅል ምክንያቱ لمانم شبو حدنت إيا لكاتيت أيقوني كتناشو كبري درو كبري كوها يقبع أنت ناي بارتي يخوني ويناي ودو ويناي يقزع لها توصلوا يخوني لكات 11 ملامن دك حزبታት ዝተሰውሉ ጀጋኑ አየታትና ዝተሰውሉ መዋጾ ትግራይ ሓድነትን ምክብባርን ከም ዝኾነ ድማ ይሕብሩም ኣቕሽቲ ኣትይዎ ዓበይቲ ኣትይዎ ፖለቲከኛታት ኣትይዎ ያሰማምዕዎም ሒደጊዶ ኢልካ ኢኻ ዓዲ ትኾን ደኣን ብህልክ ዓዲ ትኾን ብሰንኪ መራሕቲ ዘይምምሽሻው ዘይምትዕረራይ ተፈንጨሎም ኣብ ክልተ ኮይኖም ብብረት ኣፎሙዝ ምውጠዋውጦም ላየ ብጣዕሚ ሓዘን ይስምዐኒ مرحت ሃይማኖት ንኤው ዓበይቲ ዓዲ ከመን ዓበይቲ ንኤው እዚኣቶም ተላዒሎም ትግራይ ከም ትግራይ ኣብ ሓደ ማእዲ ኣብ ሓደ ምኽሪ ኣብ ሓደ ዕርያ ለልትቃለሰ ህዝቢ ዕርያ ክዝትል ትግራይ ይግባእ ብሔራውን ደርባውን ዓፈናታት ንምውጋድ 11 ለካቲት ኣብ በረኻ ደደቢት ሽግሓርነት ዝወልዕ ህዝቢ ትግራይ በዝቓል ሰቢሉ ካብ ገዛእትን መዝመዝትን ሓራዝ ወጸሉ መስመር ኢሎም ነበርቲ ወረዳ ነቕሰገም መሰረቱ ላፍቲ ቃልሲ ክእተውለት ገበረ ዝነበረ ጨቋን ስርዓት ወይ ህዝቢ ትግራይ ሓለፋ ደልዩ ወይ ድማ ህዝቢ ትግራይ ካልእ ስልጣን ደልዩ ወይ ድማ ካልኦት ብሔራት ወይ ካልኦት ክልላት المقوات ويدمنا خالته يهونس أو تجري دنا ربي هراوي درواوي وصعاتات قص مهارات مالتي العالو رأيد نورو وصيهم نتند جبار ذا ربحة نتمهرون ذا ربحة نخلهم نجران شكلاي ونا ربحة ثلاثة ديت توصي مالتي تقوان سرعات هذا كم هذا معرة ديري معرة تمرتي له هفتام دخا ولد فلي كاو وتعتاي دكانستيو معرة مسل يريد نور سرعت لافتي معرة لو سرعت وطنا علتي يكاد تعصرت حرر صحة مثلا فات عندك كانست خاشحين أو كاد تعصرت حرر صح برفت كزارة بس قال سوي جنبرا بدحرو استقرا تعير خوينا تقال سنت خاشحين عادة الناس أوصل يكاتت مجمريا يت قسقستي مجمريا ناي برهان ريتشت لتولعلو ناي مر حرحرتي قرما تقصصلو يكات 11 مالت مسمر لكاتيت مسمر زواونت فتحن ديمقراسي نيرو زبلو توم نبرتي ابز حزوان زرزلو ولقاونتن زي معري قالسن تطويلو حزبو علامه زعوتا كايدا كهلي قبايلهم ما راح يقدم بارك سمعهم ومسمعتي أبستفلها لي خفافتات حزب بزدمقة يزخبر زلو لكايت 11 ناينا أيام زلوتهم حزبي بقى حزب تግራይ ዝንሄሲ ዝገበሩ ተጎበርቶም ጸላእተና ላዕሊ ታሕተን ተበሉ ገንዘብ ተሰደዱ ምን ተበሉ خسيሮም እዮም ዝቆሪ እምበር ካብ ህዝብ ከዓም ተነጽልካ ተስሓራ መሬት ፍኻራ መሬት ኢልካ ናፍቲልካ ዜሮ እዮም ዝኾኑ ዘለው እምበር ምንም ነገር ዝመጽ ነገር የለን ህዝብ ትግራይ ዘዋጽኦ ይፈልጥ እዩ ህዝብ ትግራይ ሕጊ ዘኸብር ህዝብ እዩ ህዝብ ትግራይ እንታይ ከም ዝገብሩ ዘለው ቶም ጸላእቱ ዝፈልጥ ህዝብ እዩ ኣብ ህዝብ እንተኸይድካ ሁሉ ነገር ይመፍትሕ ዝርከብ ይብል ነይሩ ነውሲ መሓሮ ተጋዳላይ ስዩም መስፍን ኣብ ህዝብ ትግራይ ኣትዮም ዝተጋደሉ እዮም ዝፈልጥዎ ናይ ህዝብ ትግራይ ጥቕሙና ህዝብና ብጣዕሚ ብዝለዓለ ኩነት ብዝሕርን ኩነት ቶም ጸላእቲ ለይትን ቀትርን ዝስዕሩሉ ዘለው ህዝብን ውድብን ህዝብን ለካቲትን ንምፍልላይ ኩሉ ነገር እስክን እናስሕሉ ዝገብርዎ ዘሎ ኣይሰኻዓሎም ዘሎ እናወልኩ ሰማዕቲ ብጣዕሚ ዝሕጉስ ነገር እዩ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ይድውልልና ኣለው ነኽብረለና የካቲት ነኽብረለና ኣብዚ ዋሽንግተን ዲሲ እውን ኣኽቢርና ኢና ኣብ ዋሽንግተን ዲሲ ብጣዕሚ ብዝሕጉስ ኩነት ኣኽቢርናዮ ኢና 51 ዓመት
እዙይ በቃ ናይ እገለ ይኮነን ናይ ህዝቢ እዩ ሞይቱ ካብ ገዛና ካብ ካፍታ ገዛ ካብ መረባና ዝወፁ ቆልዑ ህዚ 3-4 ቆልዑ ተሰውዮም እዮም ሓድግ እንተይ ገደፉ ሞይቶም እዮም ተሰውዮም እዮም ንዓዶም ኩሉ ኣብ ኤርትራ ናቕፋ ተሰዲዶም ኣብኡ ክልተ ደቂ ሓወበይ ኣብኡ ቆርዮም እዮም ምንተ ነፃነት ህዝቢ ክብሉ ስለዚ ናይ መን እዩ ናይ እገለ ናይ ላዕሊ ስለ ዝኾነ ናይ መለስ እዩ ናይ ጻርቃን እዩ ናይ እገለ እዩ ናይ ስየ እዩ ናይ እገለ መለ እዚ ኣይኮነን ናይ ውልቀ ሰባት ኣይኮነን ናይ ህዝቢ ብዶም በዕፀምቶም ንህዝቢ ኢሎም ዝተሰውኡሉ ንሕና ተሰዊእና ዓዲ ነፃ ክትከውን ህዝብና ሓራ ክወፅእ ህዝብና ክመሃር ህዝብና ክሕከም ህዝብና መራሒ ክግኒ ህዝብና ክውደብ ይግባእ እዩ ኢሎም ዝገበርዎ ነገር ኣይናስሐሉን እዚ እናልኩነ ህዝቡ እዚ ኣለን ንኽሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ጽቡቕ በዓላት ክኾነልኩም ጾምቲ እውን ጽቡቕ ጾም ክኾነልኩም ከመልአኩም እናተመነኹ ድሓን ዋዕል ድሓን ደሩ ቻው